ڪراچي کان خبر اوهان تائين پهچائينداسين جتي سون جي قيمت ۾ 3300 رپين جي گهٽتائي ٿي آهي، في تولو هڪ لک 81800 رپيا ٿي ويو آهي. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا ڪراچي کان 10 گرام سون جي قيمت ۾ 2829 رپين جي گهٽتائي ٿي آهي، نئين قيمت هڪ لک 55864 ٿي وئي آهي. سون جي قيمت ۾ 3300 رپين جي گهٽتائي ٿي آهي، في تولو هڪ لک 81800 رپيا ٿي ويو آهي. تفصيل معلوم ڪنداسين، لائين تي موجود آهي ڪي ٽي اين نيوز جو رپورٽر سنجي مٿراڻي. جي سنجي ڇا تفصيل آهن؟ جي بلڪل سون جي اگهه ۾ گهٽتائي ٿي آهي، سون جي قيمت ۾ 3300 رپيا جي گهٽتائي ٿي آهي، سون هاڻي في تولو هڪ لک 81800 رپيا اچي پهتو آهي، مسلسل جيڪو سون جو اگهه ۾ رڪارڊ واڌ ٿي هئي، اڄ سون جي اگهه ۾ 3300 رپئي جي گهٽتائي ٿي آهي، توهان کي ٻڌائيندو هلان ته عالمي مارڪيٽ ۾ پنج ڊالر جي اضافي سان في اونس سون جيڪو آهي 1876 ڊالر تي اچي پهتو آهي، ٻئي پاسي اوپن مارڪيٽ ۾ توڙي جيڪو عالمي مارڪيٽ ۾ ڊالر جي اضافي جي ڪري جيڪو هن وقت في جيڪو اونس سون آهي 1876 تي اچي ڪري پهتو آهي، 10 گرام سوني جي قيمت ۾ 2829 رپئي جي گهٽتائي ٿي آهي، هڪ لک 55864 تي اچي پهتو آهي. جي. وڏي مهرباني ناظرين ڪراچي کان سنجي مٿراڻي تفصيل ڏنا آهن.